ابا احمد غايجوا الكاميرونيين والمغاربه كلهم حضروا هنا باش يتفرجوا في المغرب وغانا كلشي غيشجع المغرب مغاربه اللي تلاقينا بهم جاليه واللي سافروا باش يحضروا الماتش ديال المنتخب وكذلك الكاميرونيين اللي غيشجعوا شنو سيزاو مروك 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 احنا مع الجماهير المغربيه هنا في المحيط ديال الملعب احمد دايتشو جاليه المغربيه والجمهور المغربي عبد الصمد خويا اسماعيل اكيد اش الحمد لله راه حنا في الاجواء نتاع المغرب ونتمنى ان شاء الله اننا نربحوا هذا الماتش هذا والجمهور الحمد لله راه متعاطف مع المنتخب المغربي وراه كندعيو لهم هذا هو الاساس غتشجعوا واخا الشمس والحراره راه ما عندناش حل اخر اخي الرايه اخي اللي كتدوي حب الوطن اخي ان شاء الله جيتي هنا ولا هي لا خونا مقيم هنايا ان شاء الله هذا الماتش هذا نتمناو المغرب يشرفنا احسن تشريف وندو لك ان شاء الله من الكاميرون شكون اللي كتسناو في اللعابه اليوم يدير شي حاجه هاد اللعابه كاملين تنتظروا منهم يديروا شي حاجه هذا العام هذا معولين عليهم ان شاء الله ابو الحيحة لا لا ديما مغرب ديما مغرب الحمد لله احنا ساكنين هنايا وجينا باش نشجعوا المنتخب الوطني وتنتمناو انهم يديروا نفس الشيء اللي داروا الناس ديال الدراري ديال عموته حيت الرجال داروا قاموا باللوازم كان ديك الساعه كان ظروف لا حراره كانت بزاف اما دابا اكثر من هكا اكثر كانت اكثر من هكا وقاسوا الدراري سيرتو في دواله اما هنايا الظروف راه زوينه وحتى الجو راه الطقس راه مزيان وتنتسناو من عندهم يكون الخير واليوم الماتش ديالنا انتوما الطقس مزيان شجعوا انتوما الغوات ضروري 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 حنا معاهم ديما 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 قلنا شي تشجيع دابا يلا حبيبي وي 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 supporter numéro 1 du Maroc supporter numéro 1 du Maroc oui et allez couleur du Maroc c'est camerounais on est tous marocains ce soir et toi tu vas supporter le Maroc c'est vrai pourquoi je supporte le Maroc parce que j'aime le Maroc c'est vrai tu connais les joueurs marocains bon je connais pas assez de joueurs mais je les aime tous tu vas rentrer au stade Non, j'ai fait le commerce du Maroc. Ah, tu vas supporter d'ici. Bravo. Hein? Les cache-nez, hein? Ouais. Vous achetez les cache-nez. Oui, je le mets. Ah, ok. Siège okay. N'est pas là. Pourquoi siège n'est pas là? Viens le permettre pourquoi? Demande à Halil Ouzich. Hakimi est là, non? Hakimi est là, non? Oui. Oui, après le Cameroun, c'est le Maroc. Le Maroc va gagner. Oui. La finale, c'est Cameroun-Maroc. Tu vas supporter le Maroc. Supporter. Supporter, il y a le cap. Alors tu vas supporter le Maroc toi aussi? Oui oui oui. Tes pronostics? Là on va les battre par 2-0. 2-0 en première mi-temps mais 1 et seconde mi-temps mais le deuxième. Bravo, bravo. Alors vous allez supporter le Maroc, vous allez au stade? Oui, nous allons au stade pour supporter le Maroc parce que nous estimons que c'est une très grande nation de football. Et nous aimerons bien voir Achraf Hakimi évoluer ici cet après-midi. Bien que moi, en tant que supporter du Maroc, je suis un peu déçu de ne pas voir Hakimi Ziyech dans cette équipe. Mais nous espérons que nous savons que le Maroc va gagner. Bravo. ديروا لايك وبارطاجيو الفيديو وما تنساوش ابوناو فلاشين وضغطوا على الجرس باش توصلوا بكل جديد ديال MFM سبور